مختار۔ ممتاز حسین، استاد ممتاز حسین سائیں۔ تے اے گݙی فٹ کریسن ولا انشاءاللہ تعالیٰ اوں ویلے ݙکھیسوں سائیں۔ ایندا کوئی کم کاج سائیں، دوست ݙیہدے پوسن سارے، او ٹریکٹر ہے۔ السلام علیکم سنگت، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ خیر خیریت، طبیعت شبیعت فٹ ہے؟ خیر خیریت ہے سائیں۔ اڄ تہاکوں ہک عجیب شے ݙکھیندے پئے ہیں ماشاءاللہ۔ ہک ٹریکٹر ہے سائیں، مستری ٻیٹھن اتھاں ہے، کوئی مسئلہ ہے، خرابی ہے ایندی۔ تے مستری نال ہی حال احوال کریسوں، بݨیندے پئے ہن۔ ݙٹھے وے ہر شے کھلی پئی ہے۔ اے مستری صاحب ٻیٹھے تھیا۔ السلام علیکم سائیں۔ وعلیکم۔ سلام ݙے میکوں۔ ایلو ہتھ میکوں ݙے۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک ہو؟ خیر خیریت، طبیعت شبیعت فٹ ہے؟ خیر خیریت سائیں؟ اللہ سلامت رکھے۔ استاد جی، کوئی کیا مسئلہ ہے؟ کیا کیتی پئے سائیں؟ اینا کلچ بیرنگ ٹوٹ ڳیا تے کلچ پلیٹ ہے۔ اچھا۔ کلچ فنگر، اچھا۔ ہانڈی دا لوڑا او کرݨی ہے۔ اچھا سائیں، ناظرین ݙسیندے پئے گݙی دا جیڑھا ہے نا وچ پہنچن کو کلچ پلیٹاں وغیرہ تے بیرنگ وغیرہ او ترٹ ڳئے ہن۔ تے اے استاد ہن، ناظرین کوں جے ݙکھیندے پئے ہیں، استاد ہن سائیں۔ تہاݙا ناں؟ ممتاز۔ ممتاز حسین، استاد ممتاز حسین سائیں۔ تے اے گݙی فٹ کریسن ولا انشاءاللہ تعالیٰ اوں ویلے ݙکھیسوں سائیں۔ ایندا کوئی کم کار ہے، استاد ہی فٹ کریسن۔ تے حالی ہانڈی مانڈی دا تے وچ کوئی بیرنگ سرکاں دا کم کراندے پئے سائیں۔ ٹھیک ہے سائیں، کرو سائیں۔ اے ٹریکٹر سائیں اڳلا ادھواڑ جیڑھا نا، ایندا کھلا پئے۔ ناظرین ݙیہدے پئے ہوسن۔ اے فٹ تھیسی ولا وی ݙکھیسوں انشاءاللہ تعالیٰ۔ اے ݙو حصے دے وچ تقسیم تھیا پیا سائیں۔ ݙیہدے پئے ہوسو سائیں۔ اے سامان اے وی ٹریکٹر دا ہے۔ اے پرزے نال پرزا تھیا پیا ماشاءاللہ۔ اے استاد صاحبان ہن بݨیندے پئے۔ اے گݙی ہے تہاکوں ݙکھیسے۔ او سٹیئرنگ والی جا ہے سائیں۔ اے پچھلا پاسا ہے۔ اے پرزے سارے کھلے پئے۔ ناظرین کوں ݙکھیندے پئے ہیں سائیں۔ اے سامان ہوندے ایندے وچ سائیں۔ ایندے کوئی مسئلہ مسائل مستری صاحب سیٹ کریسن، او وی ݙکھیسوں انشاءاللہ۔ اسیں دوست ݙیہدے پئے ہوسن سارے، او ٹریکٹر ہے۔ اے جوڑ بݨ ڳیا اللہ دے حکم نال۔ ایندے چند قابلے وی لاوݨے نے، جاں تھوڑا جیہاں کم ہے پیا، مستری سیٹ کرݨا پیا۔ اے تھوڑے اوزار کھلے پئے۔ ایندا پچھلے حصے دا تھوڑا جیہاں کم آ بچا کھڑا ہے۔ ناظرین ݙیہدے پئے ہوسو، اے ہݨ فٹ تھی ڳیا انشاءاللہ تعالیٰ۔ اچھا سائیں، اے مستری صاحب ہے، تہاکوں کل ݙکھایا سے۔ اچھا سائیں، اے مستری صاحب، اے کت دا کم ہا ایں گݙی دا؟ تے ہݨ اے فٹ تھی ڳیا ماشاءاللہ۔ جیا، اے فٹ تھی ڳیا، اینا ہانڈی دا کم ہا، کوئی گیئر بکسے دا، تاں ہݨ فٹ تھی ڳیا۔ اچھا ناظرین ݙیہدے پئے وے جو ایندا کوئی ہانڈی دا کم ہا، کجھ گیئر بکسے دا کم ہا۔ تے کوئی گرانے سرانے دا مستری صاحب ݙسیندے ٻیٹھن۔ اے انشاءاللہ تعالیٰ مستری نے کل تہاکوں ݙکھایا سے۔ تے اے مستری چھٹ شٹ فٹ مشہور ہن سائیں۔ ماشاءاللہ ایندے کنوں بڑا رش ہوندے پیا۔ تے انہیں جیڑھا ہے نا گݙی تیار کر گھدی انشاءاللہ تعالیٰ۔ سارے دوست ݙیہدے پئن سائیں۔ انشاءاللہ تعالیٰ مووی ہے، مووی انشاءاللہ تعالیٰ دوستاں کوں پسند آسی۔ اگر کہیں دوست کوئی ڳالھ پچھݨی ہووے، کمنٹ دے وچ لازمی ساکوں لکھیا کرو۔